وفاقي حڪومت پاران تيل جي اگهن ۾ مسلسل واڌ سبب سڄي ملڪ جيان مقصودو رند ۽ ڀرپاسي ۾ به غريب عوام سخت پريشان آهي ان حوالي سان وڌيڪ تفصيل ڏسون ٿا خير محمد جي هن رپورٽ ۾. اسان هينئر مقصودو رند ۾ موجود آهيون جتي هر روز جيڪو آهي سو حڪومت طرفان جيڪو سو ڏينهون ڏينهن پنٽرول ۾ واڌ سبب جيڪو سو غريب طبقو عوام جيڪو آهي سو سخت پريشان آهي اچو ته مقصودو رند واسين کان ويچار وٺون. سرڪار کي اپيل آهي ته تيل سستو ٿئي سئو روپيا ۾ اڳي نواب شاهه مان ٿينداسون هاڻي 300 روپيا ۾ نواب شاهه جو اوٽي موٽي چڪر نٿو ٿئي مهرباني ڪري تيل سستو ٿئي اسان ٻچڙي وال آهيون پيٽ گذر جي ڪيون يا تيل جي ڪيون وڃون ڪو ڀت ڪو پئتا ڪو ڪي ڪم سان وڃون ڪو تيل مهانگو آهي هاڻي وري گڏا گڏا اسان کي ڌارڻا پئجي ويا. اسان چئون ٿا ته تيل جا اگهه گهٽ ڪيو ۽ بحران وڌي ويو آهي مهانگائي جو ۽ اسان وڌ ۾ وڌ اپيل ٿا ڪيون حڪومت کي ته ٿوري سستائي ڪئي وڃي غريب عوام جو خيال ڪيو وڃي. تيل سستو ڪيو بابا مهانگو آهي اسان جو ڪم گهڻو آهي سمجهئي ڦٽيون سڀ کڻي تيل واري کي ٿا ڏيون ٻيو ڇا ٿا ڪيون اسان ٺيڪ آهي حڪومت کي چئون ٿا مهرباني ڪري تيل اسان لاء سستو ڪن. ڏينهان ڏينهن مهانگو تيل پيا ڪن اسين سخت پريشان ڏاڍا آهيون ڇا چڪر آ اسين ته ٻچن پالڻ ۾ پورا آهيون ايڏو تيل مهانگو ٿيو آ ايڏي غربت ٿي وئي آ ايڏي ڳالهه ٿي وئي آ ڇا ڪيون تاريخ 200 رپيا انسان ڪٿان پوري ڪري ان اٽا هر شي مهانگ ٿي وئي آ. هر ڏينهون ڏينهن پيٽرول مهانگو ٿيندو ٿو وڃي ڏاڍا پريشان آهيون اسان ڇا ڪيون هاڻي هي تيل آ جيڪي چوان چاليهه پنجاهه جو وجهرا ته ٻني تان به ٿي ڪونه ٿا موٽون اسان چوڻ چاهيون ٿا ته بابا تيل سستو هجي. تمام مقصود رند وارن جا نيوز ٻڌا انهن جو چوڻ آهي ته پنٽرول ڏينهون ڏينهن مهانگو هئڻ ڪري اسان جيڪو آهي سو سخت پريشان آهيون ۽ حڪومت کان مطالبو ٿا ڪيون ته پنٽرول جيڪو آهي سو مناسب اگهه مقرر ڪيو وڃي Khair Muhammad Rind M N N news Maqsood Rind.